إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر في حبيب شانه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم، أو كما قال. وقال النبي صلى الله عليه وسلم: من أحب سنتي فقد أحبني ومن أحبني فقد معي في الجنة. رواه الترمذي. ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما. مختصر حمد و ثنا کان پوء منهنجا عزيز دوستو، قرآن مجيد جي هڪڙي آيت ۽ جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي حديث مبارڪن منجهان هڪڙي حديث جيڪا توهان جي اڳيان پڙهي وئي. مختصر ترجمو ۽ گڏوگڏ ڪجهه وضاحت ڪئي ويندي. شل الله تبارڪ و تعالي اسان مسلمانن کي دل جي گهراين سان ٻڌڻ ۽ انهي کي سمجهڻ، سمجهڻ کان پوء عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. منهنجا عزيز دوستو، اڄ مسلمان وڏين وڏين پريشانين مان گذري پيو. هڪڙي آفت ۽ مصيبت ختم ٿئي نه ٿي ته مسلمان جي مٿان ٻي وري مصيبت اچيو رهي. ڪيڏي مهل ڪرونا جي صورت ۾، ڪيڏي مهل ماڪڙ جي صورت ۾، ڪيڏي مهل هي مينهن توهان ڏسو پيا. پڪا فصل بيٺل آهن، ڦٽيون به تيار، ٻاجهري به تيار، ساريون به تيار. يقينن هي مينهن تي مينهن جو وسڻ الله بهتر ڄاڻي ٿو. بظاهر مشاهدو ۽ تجربو لڳي ائين پيو ته هيء رحمت ڪونهي بلڪه عذاب آهي. رحمت ته فائدي واري هجي ٿي مؤمنن جي لاء، مسلمانن جي لاء. هي مينهن بند ئي نٿو ٿئي، مڇر به جام ٿي چڪا آهن، بيماريون به جام ٿي چڪيون آهن، فصلن ۾ نقصان. اصل ان جو ڪارڻ ڇا آهي؟ سبب ڇا آهي؟ هي مصيبتون مسلمانن جي مٿان آيون ڇا جي ڪري؟ ڀلا جي آيون ته ختم ڇو نٿيون ٿين؟ ازمائشون اڳ م به آيون، امتحان اڳ م ورتا ويا، اهڙا اهڙا امتحان ورتا ويا، اهڙيون اهڙيون ازمائشون آيون، پر وقت جي ماڻهن پنهنجن پنهنجن عبادتن کي ياد ڪيو ۽ انهن کي سامهون رکيو. الله تبارڪ و تعالي وڏي کان وڏيون مصيبتون، وڏي کان وڏيون آزمائشون به ختم ڪري ڇڏيون. کوڙ سارا اهڙا واقعا انهن ڳالهين سان ڀريا پيا آهن حديثن جي اندر. اهڙيون اهڙيون مصيبتون آيون، وڏا وڏا جبلن جا ٽڪرا ماڻهن جي غار اندر ويا هليا، بند ٿي ويا هليا. دشمن پويان کان لڳل غار جي اندر لڪرن 300 سال، 9 سال ٻيا به ائين جيئرا رهن. اهي آزمائشون، اهي مصيبتون هيون ماڻهن تي. آخر فرق ڇا آهي؟ ڪهڙو ته فرق آهي؟ ڪو ته سبب آهي. ڇا اسان جي دلين منجهه اها تقويٰ ۽ پرهيزگاري ڪونهي؟ صرف رسمي نمازون هن، رسمي عبادتون هن، ماڻهن جي ڏيکاء جون هن. ڇا هن جي تقويٰ ۽ پرهيزگاري اسان کان وڌيڪ هئي؟ منهنجا عزيز دوستو، سيدنا موسيٰ عليه الصلوة والسلام جي زماني منجهه مينهن اچي ئي نه پيو. واقعو توهان جو ٻڌل هوندو، ڳالهه کي سمجهو. مينهن اچي نه، هتي مينهن بند نٿو ٿئي. سڀ جا سڀ ميدان ۾ نڪتا الله کان دعا گهرڻ جي لاء. اسان تي رحم ڪر، مينهن وسا. هاڻ اسين، اسان جا جانور، سڀ جا سڀ فصل ٿين ڪونه، بک ٿا مرون. ٻڌايو ويو ته ڀئي اوهان منجهه هڪڙو ماڻهو اهڙو آهي جيڪو گنهگار آهي. هڪڙو ماڻهو سائين. توجه ڪيو. سڀ جا سڀ متقي ۽ پرهيزگار، گناهن کان پاڪ صاف. پر هڪڙو مجلس جي اندر انهي لشڪر جي اندر انهي مجموعي جي اندر اهڙو هو جيڪو گنهگار هيو، باقي ٻيا سڀ جا سڀ صحيح هيا. الله جي رحمت نه پئي اچي. ۽ اڄ منهنجا عزيز دوستو، ڀائرو، بزرگو، جيڪڏهن توهين چاهيو ٿا ته هي مصيبتون، هي آفتون، هي پريشانيون مسلمانن تان ختم ٿين، انهي سڀني جو حل هڪڙو اٿو، جيڪا توهان جي اڳيان آيت تلاوت ڪئي وئي، سڀني جو حل هڪڙو آ، اهو اهو ئي آ ته الله تبارڪ وتعاليٰ فرمايو، فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنة او يصيبهم عذاب اليم. بلڪل واضح ترجمو آ. الله تبارڪ وتعاليٰ فرمائي پيو، خوف ڪرڻ کپي انهن ماڻهن کي، ڊڄڻ کپي انهن ماڻهن کي جيڪي مخالفت ڪن ٿا منهنجي سهڻي جناب محمد رسول الله جي، عن امره. بلڪل واضح ٿي ويو نه، معنی ڌمڪي ته ملي چڪي نه الله جي طرفان، اعلان ٿي چڪو. فليحذر الذين، ڀؤ ڪرڻ کپي، ڊڄڻ کپي، هميشه محتاط رهڻ کپي انهن ماڻهن کي جيڪي مخالفت ڪن ٿا محمد رسول الله جي، چئو صلي الله عليه وسلم. ڇا جي ڪري؟ ڇو؟ ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم، ائين ئي نه ٿئي جو هنن کي خبر به نه پوي ته اسين محمد رسول الله جي مخالفت ڪيون پيا، ان جي نافرماني ڪيون پيا، چاهي جزئي طور تي هجي چاهي ڪلي طور تي هجي، ننڍي کان ننڍي مخالفت هجي چاهي وڏي کان وڏي مخالفت هجي، چاهي سنتن جي اندر هجي چاهي نفلن جي اندر هجي، عقيدي جي اندر هجي چاهي معاملات جي اندر هجي، مخالفت ڪونهي ڪرڻي. الله تبارڪ و تعالي ڌمڪي ڏئي ڇڏي، ان تصيبهم فتنه، جيڪي مخالفت ڪن ٿا اهي جٿي جي رهڻ وارا هجن، جهڙي زبان جي ڳالهائڻ وارا هجن، جنهن علائقي ۾ هجن، انهن کي مصيبتون اينديون رهنديون. توجه! توجه! انهن کي مصيبتون، آزمائشون، پريشانيون اينديون. جيڪڏهن بچي ويا، او يصيبهم عذاب اليم، يا ته پوء وري انهن کي عذاب اليم، دردناڪ عذاب جهنم ملندي. دنيا منجهه بالفرض بچي ويا ته آخرت وري به هنن کي سزا آهي، بچي ڪونه سگهندا. اها آيت ان جو ترجمو آهي. انهيء حوالي سان مختصر توهان جي اڳيان واقعا رکون ٿا، ڪجهه ڳالهه کي سمجهندا هلو. نبي عليه الصلوة والسلام جي فرمان برداري ۽ نبي عليه الصلوة والسلام جي اطاعت ۽ هن جي حڪم ۽ سنتن کي مڃڻ هر حال منجهه هر ٽيم تي مسلمان جي لاء لازمي واجب آهي، بلڪه فرض آهي. سمجهه م اچي تڏهن به مڃڻو آهي. محمد رسول الله صلي الله عليه وسلم جي ڳالهه ۽ حديث مبارڪه ۽ سنت طيبه نه سمجهه م اچي تڏهن به اسان کي مڃڻو آهي. گهڻا دوست نبي عليه الصلوة والسلام جي انهن ڳالهين ۽ سنتن کي مڃين ٿا جيڪي سمجهه م اچن ٿيون، پر جيڪي عقل کان ٻاهر ته ڳالهه سمجهه م اچي ئي ڪونه ٿي، اسين مڃون ڪيئن؟ يقينن اهي مخالفت پيا ڪن ۽ انهي مخالفت جو نتيجو انهن کي دنيا منجهه ملي ٿو. اهو ائين ئي آهي. حديث جو ڪتاب آهي جامع ترمذي، انهي جي شرح آهي تحفة الاحوذي، جيڪا لکي آهي هندستان جو عالم اهل الحديث قاضي عبدالرحمان مبارڪ پوري رحمت الله عليه. اهو واقعو ٿو هڪڙو نقل ڪري، چوي ٿو هڪڙو طالب علم هيو، انهي طالب علم کي خبر پئي ته فلاڻي علائقي جي اندر هڪڙو حديث جو وڏو عالم ۽ محدث آ، جنهن کي 4 کان 5 لک حديثون ياد آهن. گهڻيون سائين؟ 4 کان 5 لک حديثون زباني ياد آهن. حافظ هيو. اهو طالب علم نڪري ٿو، اچي ٿو انهي مسجد جي اندر، مدرسي جي اندر، استاد کي چوي ٿو آئون تو وٽ پڙهندس. استاد چيو ٺيڪ آ، پر پڙهائڻ جو طريقو ڪجهه اهو هيو استاد جو، جو پاڻ هن پاسي ويهي ۽ طالب ٻاهرين پاسي هجن ۽ هتان کان پڙدو ڏيو ڇڏي. شاگرد پريشان ٿي ويو، ڀئي هيڏو پنڌ ڪري آئون آيو آهيان هتي پڙهڻ، حديث جو علم سکڻ، قال الله قال رسول جي تعليم وٺڻ، پر جو هتي آيس ته هتي پڙهائڻ جو طريقو ئي مختلف، ڳالهه سمجهه م ڪونه آئي. بهرحال شروع جا ڏهاڙا ماڻهو حجاب ڪري ٿو، شاگرد ويو هليو پڙهي ڪري. هڪ ڏهاڙو، ٻيو ڏهاڙو، ٽيو ڏهاڙو، پڙهائڻ جو طريقو ساڳو. طالب علم چيو هيڏو پري کان آيو آهيان، استاد جو ديدار چهرو ڏسان نٿو، استاد جي چهري منور جو فيض حاصل نٿو ٿئي، ڇا جي ڪري؟ سڀ طالب علم ويا هليا. جيڏي مهل شاگرد ويا هليا ٻاهر، استاد کي چيس سائين گستاخي معاف، بي ادبي ناهي، پر هڪڙو مسئلو آ منهنجا سائين، آئون فلاڻي علائقي کان هليو آن، تنهنجو نالو حديث جو ٻڌي ڪري، تنهنجي ولايت کي ٻڌي ڪري، پرهيزگاريء کي ٻڌي ڪري، چوٽيء جو عالم هين ته تو وٽان علم سکان. منهنجا استاد، منهنجا سائين، منهنجا مربي، گستاخي معاف، غلطي ٿئي ته معاف ڪجو، پر مون کي سمجهايو ته سهي، جيڪو توهين پڙهايو به اهو پڙهائڻ جو طريقو مردن جو ناهي، اهو مردن کي ناهي پڙهائبو، اهو پردو ڪري عورتن کي پڙهائبو آهي، اهو پردو ڪري عورتن کي پڙهائبو آهي، سامهون مايون هجن، پڙهائڻ وارو مرد هجي، مائيڪ تي پڙهائي، سامهون مايون هجن، پردو ڏئي ڪري پڙهائي، يا پڙهائڻ واري عورت هجي، ٻڌڻ وارا سامهون مرد هجن، پر هيڏا توهين پڙهائڻ وارا به مرد، پڙهڻ وارا به مرد، پردي جو ڇا طريقو آ؟ هي پردو توهان ڏنو ڇو؟ استاد چيو ڀائي انهي ڳالهه کي ڇڏي ڏي. وري طالب علم کي کٽڪو، ويهڻ ئي نه ٿيس، رات جو ننڊ ئي نه اچي. چي ڀئي ڇا جي ڪري مسئلو ته سمجهه ۾ اچي نه. وري سائين کي چئي، سائين مون کي توهان پنهنجو ديدار ڪرايو، توهان جو چهرو منور ڏسڻ ٿو چاهيان. توهان حديث جا عالم آهو، 4 کان 5 لک توهان کي حديثون زباني ياد آهن، پر توهان جي چهري ڏسڻ کان سواء واپس ڪونه ويندس. استاد چيو ٺيڪ آ ٻچا، جيڪڏهن واقعي توکي ضد آ، سڀاڻي ائين ڪجان، جيڏي مهل سڀ جا سڀ شاگرد مسجد کان وڃن هليا ٻاهر، ٻاهريون دروازو به بند ڪجان، مسجد جون دريون ۽ دروازا بند ڪري پوء تون مون ڏي اچجان. طالب علم ڏاڍو خوش ٿيو، ڏاڍو خوش ٿيو، ويو گهر. رات جو ننڊ نه اچيس جو صبح جو استاد جو ديدار ٿيندو. سائين جي چهري مبارڪ کي ڏسڻو آ. سوير سڀن کان مسجد ۾ اچي ويهي رهيو خوشيء خوشيء منجهه. حريص ته هو نه، اچي ويهي رهيو مشتاق سڀ کان پهرين. پڙهائي هلي، حديث جو سبق هليو، قال قال رسول الله جي صدا بلند ٿي، حديثون ياد ڪيون ويون، معنيٰ مطالب ٻڌايو ويو. جيڏي مهل سڀ جا سڀ طالب علم ويا هليا. جلدي ڀڳو، دروازو ٻاهريون بند ڪيائين، دريون بند ڪيائين، دروازا بند ڪري اچي ويهي رهيو. چي سائين سڀ جا سڀ شاگرد ويا هليا. او سائين سڀ ويا هليا، دروازا بند ڪري آيو آهيان، دريون بند آهن. هاڻ ته پردي کي هٽايو، مون کي پنهنجو ديدار ڪرايو. چي واقعي ويا هليا؟ چي بلڪل ويا هليا. منهنجا ڀائرو، بزرگو، دوستو غور ڪجو. خدا جي ذات جو قسم هي حديث جو عالم آ. جيئن جو هن پنهنجو چهرو هٽائي ته هن جو جيڪو منهن هجي گڏهه جو منهن. طالب علم پريشان ٿي ويو. حديث جو عالم محمد رسول الله صلي الله عليه وسلم جا فرمان ٻڌائڻ وارو، سنتن کي زنده ڪرڻ وارو، پر جيڪڏهن پردو هٽائي ٿو ته ان جو چهرو گڏهه جو چهرو. طالب علم پريشان ٿي ويو. چي ٻچا پريشان نه ٿي، اهو آئون ساڳو آهيان جنهن کان تون حديثون پڙهندي هئين، جنهن جي بزرگي ۽ پرهيزگاري ٻڌي ڪري تون هتي آيو هئين. تبديل ناهيان، پر جي منهنجو چهرو گڏهه جو ڏسين ته انهي جيڪو سبب آهي اهو ڇا آهي؟ فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه. الله تبارڪ وتعالي فرمايو، ڊڄڻ کپي انهن ماڻهن کي، ڀؤ ڪرڻ کپي انهن ماڻهن کي جيڪي مخالفت ڪن ٿا محمد رسول الله صلي الله عليه وسلم جي، جو دنيا جي اندر نافرماني ڪري بچي سگهندا؟ ائين ٿي نٿو سگهي. چئي ٿو منهنجا ٻچا، اهي منهنجا شاگرد، جيڪڏهن چهرو به ڏٺو اٿئي ته هاڻ ڳالهه پوري ٻڌي وٺ. چئي ٿو هڪ ڏهاڙي محمد رسول الله صلي الله عليه وسلم جون حديثون مون پڙهايون پئي، پنهنجن شاگردن کي حديثون پڙهائيندو ويس، پڙهائيندو ويس، پڙهائيندو ويس، ڪتاب طهارة ختم ٿيو، ڪتاب صلات شروع ٿيو، ڪتاب صلات جي اندر باب سجود شروع ٿيو، باب رڪوع شروع ٿيو، سجدي جي باري منجهه، رڪوع جي باري منجهه، امامت جي باري منجهه. اتي محمد رسول الله صلي الله عليه وسلم جي هڪڙي حديث مون کي ملي. حديث ڇا هئي؟ پاڻ ڪريمن فرمايو، جيڪڏهن توهان کي امام صاحب نماز پڙهائي، توجه، امام صاحب نماز توهان کي پڙهائي، توهان جي حيثيت مقتدي جي هجي، جي توهان هو، پوء امام صاحب رڪوع ۾ وڃي نه، امام صاحب کان اڳ ۾ رڪوع ۾ ناهي وڃڻو. نمبر 1، امام صاحب رڪوع کان اٿي، توهان کي اڳ ۾ ناهي رڪوع کان اٿڻو. پر جيڪڏهن امام صاحب سجدي ۾ وڃي ٿو، توهان اڳ ۾ سجدي ۾ نه وڃجو. سجدي ۾ اٿي ٿو، الله اڪبر مڪمل چوي، تنهن کان پوء توهان کي اٿڻو آهي. اها نبي عليه الصلوة والسلام جي حديث هئي. نه جيڪڏهن توهان امام صاحب کان اڳ منجهه رڪوع ۾ ويا هليا يا وري امام صاحب کان اڳ ۾ توهان رڪوع کان اٿيو يا وري امام صاحب کان اڳ ۾ توهان پنهنجي سجدي ۾ ويو، امام صاحب اڃا سجدو ناهي ڪيو، توهان پهرين سجدي ۾ ويو هليا، يا وري امام صاحب سجدي کان اٿيو ناهي، توهان پهرين سجدي کان اٿي ويو. اها نبي عليه الصلوة والسلام جي حديثن جي نافرماني ٿيندي. محمد رسول الله صلي الله عليه وسلم مخالفت ڪيو، انهي جي بدلي ۾ توهان جي شڪل گڏهه جي ٿي ويندي هلي. آهي ڇا؟ توهان جي شڪل گڏهه جي ٿي ويندي. چئي ٿو منهنجا ٻچا اها حديث مون کي ملي، منهنجي دماغ ڪم نه ڪيو. عقل ۾ ڳالهه آئي ئي ڪونه. ڀئي اها ڪهڙي ڳالهه آ؟ اها ته ڳالهه سمجهه ۾ اچي ئي نٿي. چي هڪ ڏهاڙي مون ائين ڪيو. چيان ڀلا ڪري ڏسان ٿئي ڇا ٿو؟ چي ٻچا امام صاحب کان پهرين رڪوع ۾ ويس هليو. امام صاحب اڃا رڪوع ۾ ويو ڪونه، پهرين ويس. صرف انهي ڳالهه جي ڪري ته محمد رسول الله صلي الله عليه وسلم چيو، جيڪو امام صاحب کان پهرين رڪوع ۾ ويو، ان جي شڪل گڏهه جي ٿي ويندي. مون ڏٺو ته منهنجي شڪل گڏهه جي ٿئي ٿي يا ڪونه ٿي ٿئي ۽ مون ائين ئي سمجهيو ته ڪونه ٿيندي. پوء امام صاحب کان پهرين سجدي ۾ ويس هليو. اڃا امام صاحب سجدي ۾ ڪونه ويو، ٻچا حالت اها گڏهه واري ڏسين پيو. توهان اندازو ته لڳايو، آهيان حديث جو عالم، ڪلام ڪونه ٿو ڳائي، گانا ڪونه ٿو ڳائي، حديثن جو عالم آ، وقت جو محدث آ، حافظ ۽ پرهيزگار آ، پر هڪڙي حديث جي نافرماني جي ڪري گڏهه جي شڪل ٿي وئي آ. توهان اندازو لڳايو. ۽ جيڪي محمد رسول الله صلي الله عليه وسلم نافرمانيون ڪن، پوء هي مصيبتون، پوء هي ازمائشون اسان جي مٿان ختم ٿين ٿيون؟ هي پريشانيون اسان جي مٿان ختم ٿين ٿيون؟ آخر ڪا ته نافرماني آهي، ڪا ته مخالفت آهي، جنهن جي سب سڀ لوڙين پيا. هڪڙو ٻيو واقعو توهان کي ٻڌايان. جناب محمد رسول الله صلي الله عليه وسلم دعوت ڪئي، مهمان نوازي لڳي، جو دسترخوان پاڻ وڇائيندا آهيون، ائين دسترخوان وڇايو ويو. نبي عليه الصلوة والسلام خود پاڻ ڪريمن صلي الله عليه وسلم گڏ هن، سڀ جا سڀ صحابي موجود هن، مهمان موجود هن. نبي عليه الصلوة والسلام چيو ڀائي ويهو ماني کائو، ڪجهه پرئين پاسي ڪجهه اورئين پاسي. ماني جو کائڻ شروع ڪيائون. انهي مجلس جي اندر، انهي دعوت جي اندر هڪڙو ماڻهو هيو جيڪو کاٻي هٿ سان ماني پيو کائي. ڳالهه کي سمجهو. پاڻ ڪريمن فرمايو ڪل بي يمين، اڙي بابا ساڄي هٿ سان کاء، کاٻي هٿ سان ڪونهي کائبو. ان الشيطان ياڪل بي يمين، شيطان جو ڪم آهي کائڻ پيئڻ کاٻي هٿ سان. ساڄي هٿ سان کاء. هجڻ اهو کپي ها ته هو چئي ها واقعي غلطي آهي منهنجي. سي ڳالهه کي سمجهو پيا نه، واقعي منهنجي غلطي آهي، مون حديث جي مخالفت ڪئي، سنت جي مخالفت ڪئي، مون کي سمجهايو ويو، آئون پنهنجي ڳالهه تي رجوع ڪيان ها، پنهنجي اصلاح ڪيان ها. پر ڪجهه دوستن جي طبيعت هجي ٿي اها، توهان ڪنهن کي سمجهايو نه ڀائي سنت جي خلاف آ، بجاء پنهنجي اصلاح ڪرڻ جي، بجاء پنهنجي غلطيء کي سڌارڻ جي، يڪدم ناراض ٿي ويندا هليا، يڪدم ناراض ٿي ويندا، مسجد مدرسي جا دروازا بند ڪري ڇڏيندا اچڻ کان، نمازن تي ڪونه ايندا، ڪو ساٿي پيا تائين اچي ئي ڪونه ٿا، يار مولويء جو سمجهائڻ جو طريقو توهان ڏٺو، ائين سمجهائبو آ، منهنجي بيعزتي ڪونه ٿي وئي؟ اڙي ڀئي بيعزتي جو ڪهڙو ڪم آ انهي منجهه، بيعزتي جي ته ڳالهه ئي ڪونهي ڪا. محمد رسول الله هن کي تعليم پيو ڏئي صلي الله عليه وسلم، پر هن پنهنجي انهي بيعزتيء کي سمجهندي، پنهنجي خواريء کي سمجهندي، ماڻهو ڇا چوندا؟ ماڻهو ڇا چوندا ته هيڏو سارو ٿي ويو آهي، هن کي ته ماني به ڪونه ٿي کائڻ اچي، کاٻو آ ساڄي هٿ سان، هي ته کائي پيو کاٻي هٿ سان، کاٻڙي را. انهي ڳالهه کي ته ماڻهو ڇا چوندا؟ ماڻهن منجهه بيعزتي ٿي وئي. خدا جي ذات جو قسم، چي الله جا رسول، مسئلو اهو ئي آ ته جيڪو منهنجو ساڄو هٿ آ نه، اهو نه ڪو هيٺ ٿو ٿئي نه ڪو مٿي ٿو ٿئي، اهو هتي بيٺل آ. جيڪڏهن انهي هٿ ۾ حرڪت هجي، کائڻ جي صلاحيت هجي ته آئون ٽڪر ڀڃي ڪري وات ۾ وجهان، ائين آهي ئي ڪونه. اهو اتي بيٺل آ. الاصابه جي اندر حافظ ابن حجر نقل ڪيو آ. چوي ته اهو صحابي، اهو ماڻهو جيڪو هو، جنهن کي نبي عليه الصلوة والسلام چيو ته کاٻي هٿ سان نه کاء، انهي کان پوء به زنده رهيو، پر هٿ ان جو صحيح هو، صرف پنهنجي بيعزتيء کي بچائڻ جي ڪري، پنهنجي خواريء کي بچائڻ جي ڪري محمد رسول الله جي سنت جو انڪار ڪيائين، مخالفت ڪيائين. خدا جي ذات جو قسم هٿ اتي رڪجي ويس، مرڻ کان مري ويو. هٿ نه هيٺ ٿيس نه مٿي ٿيس، اتي سنڍ ٿي ويس هليو. توهان اندازو لڳايو، فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه، الله تبارڪ و تعالي فرمائي ٿو، جيڪي محمد رسول الله جي سنتن جو انڪار ڪن، سنتن جي مخالفت ڪن، دنيا جي اندر مصيبتن ۽ آزمائشن کان بچي ڪونه ٿا سگهن. هٿ اتي رهجي ويو هليو. توهان اندازو لڳايو، خيبر جي ڏهاڙي جيڪا سن 6 هجري ۾ جنگ لڳي آ، جيڪي فاتح علي رضي الله تعالٰي عنه چون ٿا فاتح خيبر، نبي عليه الصلوة والسلام پنهنجي صحابين کي چيو، هي ڳالهه ٻڌو، سڀ جا سڀ اڄوڪي رات پنهنجي خيمن ۾ رهجو، ٽينٽ جيڪي خيما هوندا آهن ان ۾ رهي، ٻاهر ڪير به نه نڪري، سڀ ڪو اندر رهي، ٻاهر ڪير نه نڪري. ائين چئي ڪري نبي عليه الصلوة والسلام واپس آيا. هڪڙو ماڻهو ٻاهر نڪتو. حديث جي شروعات جيڪي حديث جون شرحون آهن انهن ۾ انهي حديث جي بلڪل وضاحت آهي. جي حافظ ابن حجر به نقل ڪئي آهي انهي وضاحت ۾. جيئن جو ٻاهر نڪتو رات جو ڪو ماڻهو، گهر وارن چيس ڪيڏانهن ٿو وڃين؟ چي ٻاهر ٿو وڃان. چي توکي ايتري خبر ڪونهي نبي عليه الصلوة والسلام منع ڪري ويو آ، نبي عليه الصلوة والسلام روڪي ويو آ، ٻاهر ڪونهي وڃڻو. ڇوڪري ڊوڙي آئي، چي بابا سائين ڪاڏي ٿو وڃين؟ چي ڇڏ مون کي، ٻاهر ٿو وڃان. خدا جي ذات جو قسم ان نياڻي تان قربان وڃون جنهن کي نبي عليه الصلوة والسلام جي حڪم جي ايڏو من غرض، ايڏي عزت ۽ ايڏو مان، ايڏو ڊڄ ۽ ايڏو ادب. چي بابا نه وڃ، ڪائنات جي سردار روڪيو آ، يقينن ويهڻ ۾ ڀلائي هوندي، ويهڻ ۾ فائدو هوندو، وڃڻ منجهه نقصان کان ماڻهو بچي ڪونه سگهندو. چي ڇڏيو مون کي ڏسان آهي ڇا؟ جيئن جو ٻاهر نڪتو ۽ غائب ٿي ويو. صبح جو نبي عليه الصلوة والسلام آيا. پاڻ ڪريمن جي اها عادت مبارڪه هوندي هئي ۽ اسين به اها پنهنجي عادت مبارڪه رکون. ان حديث مان اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي ته جيڪو پنهنجي گهر جو وڏو آ اهو رات جو سمهي ته صبح جو سڀ کان پهريان پنهنجا جيڪي گهر جا ڀاتي آهن انهن جي سار سنڀال لهي. پاڙي جو وڏو آ، پاڙي وارن جي سار سنڀال لهي. هر شيء جيڪڏهن هو ڪو آهي ڪنهن شيء جو وڏيرو، اڳواڻ آ، ضرور سار سنڀال لهي، انهن وٽ اچي چڪر لڳائي. انهي ۾ فائدو آ، انهي ۾ خير آ، انهي ۾ ڀلائي آ. نبي عليه الصلوة والسلام جو آيا، ٻار روئين پيا، مايون روئين پيون. چي ڇاهي؟ چي بابو ڪونهي ڪو. ڪائنات جا سردار، اسان جو بابو رات ٻاهر نڪتو، اسان ڏاڍو ڳولهيو، اسان کي ملي ئي نٿو، ڪجهه رحم ڪيو. اسان ڏاڍو منع ڪيس، رڪجو نه. پاڻ ڪريمن فرمايو، توهان کي خبر آ مون انهي ڪري روڪيو پئي ته نه نڪرو ٻاهر، طوفان ايندو، زلزلو ايندو، جيڪو ٻاهر نڪتو اهو تباهه ٿي ويندو، برباد ٿي ويندو هليو. پاڻ ڪريمن فرمايو، منهنجا صحابي وڃو، هوا ڪهڙي پاسي کان لڳي؟ چيو، الله جا رسول، هوا هن پاسي کان لڳي، هيڏانهن وئي. پاڻ ڪريمن فرمايو، گهوڙن تي چڙهو، انهي پاسي وڃو، وڃي ڪنهن واديء ۾ ڳولهيو، ڪنهن جبل جي چوٽيء تي ڳولهيو، ڪٿي نه ڪٿي توهان کي ملندو. صحابي رسول وڃن ٿا هتان کان اڳتي جو وڃن، هڪڙو جبل ختم، ٻيو جبل ختم، ٽئين جبل جي چوٽيء تي جبل هن کي ائين لڳو پيو آهي جيئن باقاعدي ڪنهن سان ڪنهن کي ماڻهو ڪو تير تلوار هڻي ائين به ان جي پيٽ ۾ معنيٰ چڀڪيو پيو آهي ۽ هو اتي ڪريو پيو آهي. ان کي کڻي آيا. نبي عليه الصلوة والسلام جن فرمايو، جيڪڏهن هي پنهنجي خيمي جي اندر هجي ها ۽ منهنجي مخالفت نه ڪري ٻاهر نڪري ها، هن کي اهو عذاب نه اچي ها، مصيبت نه اچي ها، پر منهنجي مخالفت ڪيائين، پنهنجي عقل کي استعمال ڪيائين، حالت توهان پنهنجي اکين سان ڏٺي، توهان اندازو لڳايو. هڪڙو ٻيو واقعو توهان کي ٻڌايون. اسلام جي هڪڙي جنگ آ، جنگ موتا. انهي جنگ جي اندر محمد رسول الله صلي الله عليه وسلم ويٺا آهن مسجد نبوي جي اندر. جنگ منجھ نبي عليه الصلوة والسلام صحابي موڪليا. جيڪي دلير هيا، جعفر بن ابي طالب رضي الله تعالٰي عنه، سيدنا علي رضي الله تعالٰي عنه جو ڀاء سائين، دليري توهان پاڻ ڄاڻي سگهو ٿا. سيدنا زيد رضي الله تعالٰي عنه، عبدالله ابن رواحه رضي الله تعالٰي عنه، نبي عليه الصلوة والسلام موڪليا جنگ جي اندر. پاڻ ڪريمن موجود آهن مسجد نبويء جي اندر، ويا نه جنگ منجهه. پاڻ ڪريمن کي خبر ملي پئي جبريل امين جي ذريعي اهو ٻڌايو پيو ويو ته جنگ هيئن پئي ٿئي، هينئر هي معاملو آ، هيترا صحابي شهيد ٿيا، هيترا ڪافر مئا، جنگ جو هينئر رخ هن پاسي آ، جنگ جو رخ هينئر هن پاسي آ. ڪيڏي مهل صحابين ڏٺو، اما عائشه جو حجرو گهر هن پاسي هو، جي مسجد آ، مسجد جي ساڄي پاسي نبي عليه الصلوة والسلام جا گهر هيا، ابو بڪر جو به گهر هيو. اما عائشه چيو ته آئون پنهنجي حجري مبارڪه جي اندر هيس، پنهنجي گهر جي اندر هيس، جي سائين جو گهر آ، پنهنجي قاري صاحب جو ڪمرو آ. ائين ئي نبي عليه الصلوة والسلام کي ٻڌايو ويو ته جنگ جي صورت حال هينئر ڪجهه ائين ئي آ جو توهان جو صحابي جعفر طيار آ رضي الله تعالٰي عنه جي هٿ ۾ ڪمان ڏني وئي آ، هلي زيد رضي الله تعالٰي عنه کي شهيد ڪيو ويو، عبدالله بن رواحه کي شهيد ڪيو ويو. هاڻ مسلمانن جو جهنڊو ڪنهن کي ڏنو ويو؟ جعفر بن ابي طالب رضي الله تعالٰي عنه کي. سائين ڪيفيت ڇا آهي؟ جنگ جو مسئلو ٻڌايو، صحابي پريشان، سهڻو سائين ويٺو آ، چوي ٿو منهنجا صحابا جنگ جو مسئلو ۽ جنگ جي حالت اها ئي آ جو جعفر جي بهادريء کي ڏسو، ڇا جعفر تنهنجي بهادريء کي سلام هجي، رضي الله تعالٰي عنه، ٻانهن ڪٽجي وئي، جهنڊو وري ٻئي هٿ مان، وري ٻي ٻانهن ڪٽجي وئي، جهنڊو دنڊ تي آ، جعفر تو تان قربان وڃون، خدا جي ذات جو قسم، محمد رسول الله پريشان، باغ جا غم جا چهري تي آثار ۽ نظر اچن پيا، صحابين چيو سهڻا سائين اسان کي ٻڌايو جعفر رضي الله تعالٰي عنه جي ڪهڙي حالت آ؟ پاڻ ڪريمن فرمايو جنگ اڃا وڙهي پيو، جهنڊو دنڊ تي لڳل آ. اچانڪ نبي عليه الصلوة والسلام جا لڙڪ مبارڪ ڪري پيا. صحابين ڏٺو ته پريشان مسئلو ٿي چڪو آ. چيائون سائين مسئلو ٻڌايو. توهان جا لڙڪ توهان جي ڪا ڳالهه ٻڌائين پيا. چيون جعفر کي شهيد ڪيو ويو آ رضي الله تعالٰي عنه. ايئن جو ڳالهه ٻڌي هتان ماڻهو ڀڳا، جعفر طياره جي گهر ۾ وڃي ٻڌايائون. اتي ويچاريون اسان جون امڙ ۽ جيجل جن ٻڌو ته جعفر طياره کي شهيد ڪيو ويو، ويچاريون روئڻ لڳيون. آخر توهان به هيانء تي هٿ رکو، پنهنجا حالانڪه شهيد هجن ٿا زنده، اهي ته جنت جي باغن ۾ هجن ٿا پر بظاهر جدائي ته آهي نه. انسان جدا ته ٿئي ٿو، اهو ڏک ۽ غم ته ٿئي ٿو نه انسان کي. مايون روئڻ لڳيون، بيبيون حضرات روئڻ لڳيون. ڪو صحابي آيو، نبي عليه الصلوة والسلام جا لڙڪ ڪرن پيا. پاڻ غمگين هن، بلڪه ڀاء آ سائين، سوٽ به ته ڀاء آ نه، غمگين ۽ پريشان مسجد نبويء جي اندر موجود هن. سائين جعفر جا ٻار روئن پيا، گهر وارا بس نه ٿا ڪن، پاڻ ڪريمن فرمايو وڃو چپ ڪرايو. پاڻ به روئن پيا پر سڏڪا ڀرين پيا، چپ مبارڪ جيڪي نبي عليه الصلوة والسلام جا ڏک منجهان ڦرڪن پيا، اکيون ڳاڙهيون هن، لڙڪن مان وهن لڙڪ وهن پيا اکين منجهان. صحابي ويو. چي محمد رسول الله صلي الله عليه وسلم جو فرمان آ چپ ڪيو. وري آيو منهنجا سائين نٿيون چپ ڪن. عورتون هن. عزيز پنهنجو قريب رشتيدار شهيد ٿي چڪو آ. دنيا جي زندگي جي جدائي آ. منهنجا سائين چپ نٿيون ٿين. اما عائشه چوي پئي آئون ٻڌان پئي. وري پاڻ ڪريمن فرمايو وڃو چپ ڪرايو ماين کي. صحابي وري ويو. وري وڃي ڪري عورتن کي چيائين، جعفر طياره جي گهر وارن کي چيائين، اهل وارن کي چيائين، ڀئي چپ ڪيو، خاموش ٿيو، صبر ڪيو، محمد رسول الله صلي الله عليه وسلم جو فرمان آ، ان جي اها حديث آ، ان جو اهو حڪم آ. وري ڊوڙي آيو، چي الله جا رسول وري به چپ نٿيون ٿين. پاڻ ڪريمن ڏک ۾ هيا، غمگين هيا. پاڻ ڪريمن فحص التراب في الفم مٽي کڻ انهي مائين جي وڃي واتن ۾ وجهه ۽ چپ ڪرائين. اما عائشه چئي ٿي آئون پنهنجي حجري ۾ اهي لفظ ٻڌا ته محمد رسول الله صلي الله عليه وسلم پنهنجي صحابي کي چيو ته مٽي کڻي مائين جي وات ۾ وجهه. ۽ هنن کي وڃي چپ ڪراء. مون چيو اهو صحابي هلاڪ ٿي ويو، برباد ٿي ويو جو. اما عائشه ٿي چوي. ڇا جي ڪري؟ اهو مٽي کڻندو ڪونه، عورتن جي منهن ۾ وجهندو ڪونه ۽ محمد رسول الله صلي الله عليه وسلم جي نافرماني ٿي وئي ته پاڻ ڪريم انهن فرمايو مٽي کڻي وڃي ان جي وات ۾ وجهه ۽ نافرمان ۽ گستاخ ٿي ويندو هجو حالانڪه ائين هو ڪونه. جيڪڏهن صبر ڪري ها، نبي عليه الصلوة والسلام کي پنهنجي حال مبارڪ ۾ ڇڏيان هڪڙو غم هيو، ان غم جي حالت ۾، ڏک جي حالت ۾ نبي عليه الصلوة والسلام فرمايو مٽي کڻو ان جي وات ۾ وجهه، وجهي ڪونه سگهندو اهو هلاڪ ۽ برباد ٿي ويو هيو. توهان اندازو لڳايو. هڪڙو ٻيو واقعو توهان کي ٻڌايان. معلوم ڇا ٿيو انهن واقعن منجهان؟ خوشي هجي چاهي غم هجي، سمهڻ هجي چاهي اٿڻ هجي، ڪاروبار هجي چاهي عقيدات هجي، جيڪي به مسئلا آهن محمد رسول الله صلي الله عليه وسلم کي ٻڌ اسان کي حديثن مان مليا، عقل ۾ اچن چاهي عقل ۾ نه اچن اسان کي مڃڻو آ، اسان کي انهن تي هلڻو آ، نه ٿا هلي سگهون الله اهو اسان جا رب اسان جي ڪوتاهي آ، اسان گنهگار آهون، اسان جي اها واقعي خطا آ، هلي نه سگهياسون پر منهنجا رب هاڻ تون توفيق ڏي. اها ته ماڻهو چوي سگهي ٿو پر جو هڏ ڏوکي، هڏ حرام، انڪار، مخالفت پوء انهي جا اهي سبب توهان ڏسو ٿا. بهرحال منهنجا عزيز دوستو توهان کي هڪڙو واقعو اڳتي ٻڌايان. هڪڙي جنگ لڳي جيڪا 3 هجري ۾ لڳي ٿي. اسلام جي ٻي جنگ مشهور ۽ معروف آهي جنگ احد. اهو بدلو هيو. ان کان پهرين سن 2 هجري ۾ هڪڙي جنگ لڳي جنهن کي جنگ بدر چئجي ٿي. انهي منجهه نبي عليه الصلوة والسلام جي جيڪا پيچ ٿي معنيٰ کٽا ٿي، کٽي ويا ڪافرن کان وڏي معنيٰ مقابلي منجهه ۽ هيء جيڪا جنگ هئي ابو سفيان وارن بدلو ڪيو ۽ بدلي جي باهه ڇا هجي ٿي اهو توهان پاڻ سمجهي سگهو ٿا. اها جنگ لڳي انهي جنگ جي اندر نبي عليه الصلوة والسلام ڪجهه صحابه جبل جي ٽڪڙي تي بيهاري ڇڏيا. ڳالهه کي سمجهو، عام ماڻهو نه، ڪجهه صحابه جيڪي پنهنجا صحابه هيا، انهن کي چيائين ته ڀائي توهين هن جبل جي ٽڪڙي تي بيهو، جيسيتائين جنگ مڪمل طور تي ختم نٿي ٿئي، ڪو مسئلو حل نٿو ٿئي، هڪڙي پاسي ڳالهه نٿي ٿئي، توهان کي اتي بيهڻو آهي. نبي عليه الصلوة والسلام هيٺ آيا، سي ڳالهه سمجهو، پاڻ ڪريمن ڇا فرمايو؟ صحابه کي چيو توهان ان جبل جي ٽڪڙي تي ويهو، جبل جي چوٽيء تي ويهو، پاسي ۾ سائيڊ تي، هيٺ ناهي لهڻو جيسين تائين ڳالهه هڪڙي پاسي نٿي ٿئي. جنگ هئي، جنگ هلي، ڪافر ڀڳا، مسلمانن کٽيو. مال ڇڏي ڀڳا، گهوڙن کي ڇڏيائون، تلوارن کي ڇڏيائون، زرهه ڇڏيائون جيڪي جنگ جا سامان هجن ٿا ۽ جو ڀڳا ڪافر جيڪي جنگ ۾ وڙهڻ وارا مسلمان هيا نه انهن مسلمانن ڇا ڪيو ويا مال کي ميڙيائون جيڪي مٿي بيٺل هيا انهن ائين سمڌو انهن ائين سمڌو عقل دماغ کي استعمال ڪيائون ورنه هجڻ ائين کپي ها ته اتي بيٺا رهن ها. هنن سمڌو ته نبي عليه الصلوة والسلام جن جو حڪم اهو هو، جيسيتائين جنگ لڳي پئي، تيسيتائين توهان بيٺا رهو. جنگ ختم ٿي وئي، ڪافر ڀڄي ويا، پنهنجا مسلمان صحابي هنن جو سامان ميڙين پيا، مال غنيمت ميڙين پيا، هاڻ پاڻ به هلون ٿا سامان کي ميڙيون ٿا هلي ڪري. ائين جو هنن پنهنجي سوچ مطابق هيٺ لٿا. فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه. الله تبارڪ وتعاليٰ فرمايو، جنهن به محمد رسول الله جي سنتن جي حديثن جي مخالفت ڪئي، دنيا جي اندر ڪنهن نه ڪنهن مصيبت کان بچي نٿو سگهي، ڪنهن نه ڪنهن عذاب کان بچي نٿو سگهي. جيئن جو صحابي هيٺ لهندا ويا، ڪن هڪ تلوار، ڪن اڌ تلوار، ڪن تير ته ڪن ڪامان، ڪن زرهه ۾ اڃا ميڙڻ به شروع ڪونه ڪئي، خدا جي ذات جو قسم خالد بن وليد انهيء ٽيم تي ڪافرن سان گڏ هيو، اچانڪ پويان حملو ڪري ورتائين. هي جو هيٺ لٿا، حملو به انهيء پاسي کان ٿيو، جنهن جو حملو ٿيندو ويو ۽ پوء ڇا ٿيو؟ توهان کي خبر آ، حالانڪه ايڏي وڏي مخالفت ڪونه هئي، صرف سمجهه هئي، پنهنجي سمجهه جي مطابق جبل جي چوٽيء تان لهندا ويا، هڪ ۽ اڌ تلوار کي ميڙيائون، دشمن پويان حملو ڪيو، محمد رسول الله جو فرمان هو، ڀلي جيسيتائين ڳالهه ڪيئن به ٿئي توهان کي اتي بيهڻو آ، هو اتي بيٺا ڪونه، حملو ائين ئي ٿيو، جو محمد رسول الله صلي الله عليه وسلم کي ڌڪ لڳي ٿو، پاڻ ڪريمن بيهوش ٿي ويا هليا ۽ رڳو بيهوش ڪونه ٿيا، سيدنا علي رضي الله تعالٰي عنه ڀڄي ٿو، تئوريء کي باهه ڏي ٿو، ان جي ڇار کڻي ڪري محمد رسول الله جي دماغ مبارڪ ۾، مٿي مبارڪ ۾ زخمن ۾ رکي ٿو، جيئن رت گهٽ ٿئي. ابو سفيان واء ويلا ڪري ڇڏي، جنهن محمد تي توهان ڪڏندا آهيو صلّي اللّٰه عليه وسلّم، جنهن سردار تي توهان مستيون ڪندا آهيو اهو سردار توهان جو شهيد ٿي ويو. خدا جي ذات جو قسم! صحابي بکرجي ويا، دليون هنن جون ڪمزور ٿي ويون، پيرن مان زمين نڪري چڪي، جو جنهن تي ڪڏندا هئاسون، جنهن جي چهري مبارڪ کي ڏسي ڪري بکن کي ختم ڪندا هئاسون، جنهن جي ڪري پيرن کي جدا ڪيوسون، تلوار اٿي ٿي پٽ جي تي پيء جي سسي وڃي ٿي. پريشان غمگين ٿي ويا. زمين هنن کي نه پئي وڻي. آسمان هنن کي نه پيو وڻي. ڳالهه هنن کي سمجهه ۾ نه پئي اچي ته وڃون ڪاڏي هاڻ؟ آخر وڃون ڪهڙي پاسي؟ ڪن چيو ته هلو ڪافرن سان ملون ڪافر ٿيون. ڪن چيو ته هن پاسي هلون. خدا جي ذات جو قسم امير عمر جهڙا به پريشان ٿي ويا هليا. ڪي هيڏانهن ويا هليا ته ڪي هيڏانهن ويا هليا. اتي ڇا ٿيو؟ رڳو ايتري تائين نه، ڪافرن کي مڪمل فائدو مليو. ڪافر تلوار تي تلوار واهيندا رهيا، تيرن تي تير هڻندا رهيا. مسلمان پريشان ڀڄڻ م هجن. اهڙو هنن کي موقعو مليو جو هڪ نه، ٻه نه، ٽي نه، 70 مسلمان صحابي رسول شهيد ڪري ڇڏيون. گهڻا سائين؟ 70 صحابي شهيد ڪري ڇڏيائون، صرف ذري برابر غلطي جي ڪري، ذري برابر سمجهه جي ڪري، ذري برابر فهم جي ڪري ته محمد رسول الله صلي الله عليه وسلم جو فرمان هو، توهان اتي بيٺا رهو، جنگ مڪمل ختم نه ٿي ٿئي، جيسيتائين ڪو توهان وٽ پيغام نه اچي، پر هنن چيو جنگ ختم ٿي وئي، هو لهندا ويا، محمد رسول الله کي بيهوش ڪيو ويو، صحابي هڪ نه ٻه نه، 70 صحابي شهيد ڪيا ويا پر انهي شهادت جي اندر امير حمزه رضي الله تعالٰي عنه کي به شهيد ڪيو ويو ۽ پيو ڪيئن شهيد ڪيو توهان کي خبر هوندي جڏهن امير حمزه کي شهيد ڪيو ويو بدلو ورتو ويو ۽ بدلو مڪمل ورتو ويو اهڙو بدلو ورتو جو تير لڳو حالانڪه انهي کان پهرين وڙهندو رهيو نبي عليه الصلوة والسلام جو چاچو آ سيد جو رت هن جي اندر آ. وڙهندو رهيو بهادرن وانگر. تلوارن سان سسيون لاهيندو رهيو. تلوارن سان ٻانهيون ڪٽيندو رهيو. پر اچانڪ جو تير هتي لڳو. صحابي هن پاسي شهيد ٿيا. محمد رسول الله صلي الله عليه وسلم هن پاسي بيهوش ٿيا. امير حمزه کي تير لڳو. دشمنن کي مڪمل فائدو مليو. تان جو هن جي دل کي ڪڍيائون. دل کي ڪڍي ڪري چٻاڙيائون. هن کي ايترو نه بلڪه مڪمل هند چيو، جيئن کپيو توهان هنن کي ڪيو. هن جي نڪن کي ڪٽيو ويو، ڪنن کي ڪٽيو ويو، هن جي سيني کي ڪٽيو ويو، هن جي جسم کي ڪٽيو ويو. ڇا جي ڪري؟ صرف ذري برابر سمجهه جي ڪري. ڳالهه سمجهه م اچي چاهي نه اچي، جيئن حديث م مليو، محمد رسول الله صلي الله عليه وسلم جو فرمان هجي، منهنجا ڀائرو بزرگو، اسان جي ڪاميابي، اسان جي نجات انهي م هجي ٿي، انهي کي ائين ئي مڃون، پنهنجي سوچ مطابق نه هلايون، ورنه جيڪي ڪجهه واقعا توهان کي ٻڌاياسون، شل الله تبارڪ و تعالي اسان کي قرآن حديث مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. اقول قولي هذا استغفر الله لي ولڪم وسائر المسلمين.